عندي شو؟ بابا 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 هورا هورا كافي هاي وان نظر سنو تا جو هورا لائٹ تا بار بابا بابا ماما ما آیا باتے كتے كتے ما مريت نا آیا بے تو ما تا جیرو آئیں پر آیا كتے ما بابا كادے ويا ہو هورا هورا لائٹ بار مجھو ساتھ ہو نکنے بابا لائٹ تو بار بابا پر ما ما آیا كتے بابا بابا كتے ہیں بابا بابا لائٹ بار بابا مجھو ساتھ ہو نکنے اندھے شوا ما ما ہی شاکر هي كيرو ظلم كيو ما پانا سا تتا انا شاپيو تي مو كي هي كيرو ظلم كيو ما پانا سا مجھے لہانی کچھ بھی نہ ہے بچو جی کدے انیا بھی ماں صبر کری وی رہیم تو جاوید فاسی چڑھی ویندو انہ کرے ونی منن کا پوچھا تا سبسکرائب کیو اساں جو آفیشل یوٹیوب چینل سن ٹی وی ایچ ڈی ڈراما ائی ودی کا اپڈیٹ لائے بیل آئیکن کی کلک کریو